ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچى دوستلار. بۇ قېتىمقى رومان ئاڭلىتىش سەھىپىمىزدە سۆيۈنگۈل جانىشېۋ خانىم يازغان كۆز يېشىدا نەمدەلگەن زېمىن ناملىق تارىخىي ئەسلىمىنىڭ ئاچارچىلىق يىللار دەپ تېما قويۇلغان بابىنى ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز. خەنزۇلار بىلەن بىرگە ئوقۇش ياخشىمۇ ياكى ئايرىم ئوقۇغىنىمىز ياخشىمۇ دېگەن تېمىنى مۇزاكىرە قىلىشقا ئۇيۇشتۇردى. بۇ پەقەت بېنزىنگە ئوت ياققاندەك بىر ئىش بولدى. بىزنىڭ قاراردىكى بارلىق ئوقۇغۇچىلار بىردەك ئايرىم ئوقۇغىنىمىز ياخشى دېگەن پىكىرنى قويدى ھەمدە شۇ زامان مۇدىرىيەت ئىشخانىسىغا قارىتىپ ئايرىم ئوقۇيمىز دېگەن تەلىپىمىزنى بىر تامغا لىق كېلىدىغان چوڭ خەتلىك گېزىت قىلىپ يېزىپ، ھەر بىر ئوقۇغۇچى ئۆز قولى بىلەن ئىمزا قويۇپ، ئوقۇغۇچىلار ياتاق زالىنىڭ ئىشىكىدىن كىرگەندىكى ئۇدۇل تامغا چاپلاپ قويدۇق. مەكتەپتىكى پۈتۈن ئوقۇغۇچىلار بەس-بەستە توپلىشىپ تۇرۇپ ئوقۇشقا باشلىدى. بۇ خەۋەرمۇ شۇ زامان مەكتەپ مۇدىرىيەت ئىشخانىسىغا يېتىپ بېرىپ، مەكتەپ مۇدىرلىرى ۋە مۇدىرىيەت ئىشخانىسىدىكى باشقا خادىملار كېلىپ، گېزىتنى كۆرۈپ شۇنداق خاپا بولدى. بۇ ئىش مەكتەپ تەشكىلاتىنىڭ كۈتمىگەن يېرىدىن چىققانلىقى ئۈچۈن، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن دەرھال پارتىيە ۋە ئىتتىپاق ئەزالىرى يىغىن چاقىردى. يىغىندا، بۇ پۈتۈنلەي خاتا، بۇ پەقەت يەرلىك مىللەتچىلەرنىڭ ئىشى. بۇ ئەكسىيەتچى ھەرىكەت. بۇ ئىشنىڭ باشلامچىلىرىنى تېپىش كېرەك، دېگەن ئاساستا دوكلات قىلدى. مىللىي پارتىيە ئەزالىرى ۋە ئىتتىپاق ئەزالىرى، بىزنىڭ بۇ پىكرىمىز ئورۇنلۇق. ئايرىلىپ ئوقۇش بىز ئۈچۈن پايدىلىق. بۇ مىللەتچىلىك ئىدىيىسى ئەمەس. بارلىق ئوقۇغۇچىلارنىڭ پىكرى. ئۇنداق قالپاقنىڭ بىزگە كېرىكى يوق، دەپ بىر ئېغىزدىن قارشى پىكىر بېرىپ تۇرۇۋالدى. ئۇلارنىڭ زالدىكى جاراڭلىق ئاۋازلىرى زال ئەتراپىدا چىت-پىت بولۇپ يۈرگەن ئوقۇغۇچىلارغا ئىلھام بولدى. بۇ يىغىندىن نەتىجە چىقىرالماي ئامالسىز قالغان مەكتەپ تەشكىلى بۇ ئىشنى گۇرۇپپىلار بويىچە مۇزاكىرە قىلىپ، خەنزۇ ئوقۇغۇچىلار ئىچىدە بىر تەرەپ قىلىشنى ئوتتۇرىغا قويدى. چۈنكى ھەر بىر گۇرۇپپىدىكى 15 ئوقۇغۇچىنىڭ بىر ئىككىسىلا مىللىي بولۇپ، قالغانلىرى خەنزۇ بولغاچقا، بۇ ئىشنىڭ باشلامچىلىرىنى تېپىش ئاسان بولىدۇ، دېگەن ئويدا مۇشۇنداق ئورۇنلاشتۇردى. لېكىن ئىشلار يەنىلا ئۇلارنىڭ ئويلىغىنىدەك بولمىدى. بىز ھەممىمىز، بىز گۇرۇپپا مۇنازىرىسىدە ھېچقايسىمىز پىكىر بەرمەيمىز. پىكرىمىزنى مۇدىرىيەت ئىشخانىسىغا بېرىپ، شۇ يەردە مۇنازىرىلىشىمىز، دەپ كېلىشىۋالدۇق. ھەمدە بىرەرسىمىزمۇ گۇرۇپپا مۇنازىرىسىدە پىكىر بەرمەي ئولتۇرۇۋالدۇق. ئۇلار بىزگە قارشى قاتتىق ۋە يۇمشاق پىكىر بېرىپ، ھالى قالمىسىمۇ، كارىمىز بولماي ئولتۇرۇۋەردۇق. ھەتتا يىغىننى تاشلاپ چىقىپ كەتتۇق. ئاخىرى بۇ ئىشنى گۇرۇپپىدا ھەل قىلالمىغان مەكتەپ تەشكىلى بىلەن خەنزۇ ئوقۇغۇچىلار ھودۇقۇپ قالدى. ئامالسىز قالغان مەكتەپ تەشكىلى پۇتى كۆيگەن توخۇدەك يۈگۈرۈشۈپ كەتتى. ئەتىسى ئەتىگەندە ئەتىگەنلىك تاماقتىن كېيىن كىيىنىپ تارىنىپ، ئوقۇشنى تاشلاپ، مۇدىرىيەت ئىشخانىسىدىكى يۇمىلاق زالغا كىرىپ، ھەممىمىز رەت-رەت بولۇپ ئولتۇردۇق. شۇنىڭدىن كېيىن مەكتەپ مۇدىرى، پارتكوم سېكرېتارى ۋە باشقا كادىرلارنى چاقىرتىپ، ئۇلارغا خەنزۇ ئوقۇغۇچىلاردىن ئايرىلىپ ئوقۇشنى تەلەپ قىلدۇق. ئايرىلىپ ئوقۇشنىڭ پايدىسىنى، قوشۇلۇپ ئوقۇشنىڭ زىيانلىرىنى ئەمەلىي پاكىتلار بىلەن ئوتتۇرىغا قويدۇق. مەكتەپ مۇدىرى بىزنىڭ بۇ پىكرىمىزنىڭ ئورۇنسىزلىقىنى، ئايرىلىپ ئوقۇشنىڭ خاتالىقىنى، بۇ پەقەت يەرلىك مىللەتچىلەر تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان ئەكسىلئىنقىلابىي توپىلاڭ ئىكەنلىكىنى ۋە قايمۇقۇپ كەتكەن ئوقۇغۇچىلارنىڭ ئۆز مەيدانىغا قايتىش كېرەكلىكىنى چۈشەندۈرۈپ سۆزلەپ ئۆتتى. شۇنىڭدەك، نۇسرەت باشلىق بىر قانچە قازاق ئوقۇغۇچىلار مۇدىرنىڭ سۆزىنى قوللاپ، بىزگە قارشى پىكىر بەرگەن بولدى. لېكىن ئۇلار ئايرىلىپ ئوقۇشنىڭ زىيانلىق ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىرمۇ پاكىت كۆرسىتەلمىدى. پاكىت كۆرسىتىپ قايىل قىلىش ئورنىغا تىللاش، ھاقارەتلەش قوللىنىپ، زورلاپ قالپاق كىيگۈزۈشكىلا ئۇرۇناتتى. ئوقۇش تاشلاش بىر قانچە كۈنگىچە داۋاملاشتى. مۇنازىرە داۋامىدا مەكتەپ رەھبەرلىرى ئامالسىز ھالغا چۈشۈپ قېلىپ، بۇ مۇنازىرىگە جامائەت خەۋپسىزلىك نازارىتىدىن ئەنۋەر جاكۇلىن، مائارىپ نازارىتىدىن ئەنۋەرخان بابا ۋە ئاپتونوم رايونلۇق پارتكومدىن بىر ئۇيغۇر كىشىنى باشلاپ كەلدى. ئۇلارنىڭ كېلىشىمۇ ئوقۇغۇچىلارنى چۆچۈتەلمىدى. مۇنازىرە تېخىمۇ كەسكىنلەشتى. تېخىمۇ قىزىپ كەتتى. ئۇلارنىڭ قورقۇتۇشلىرى ۋە قالپاق كىيگۈزۈشلىرى ھېچكىمنىڭ ئىرادىسىنى بوشىتالمىدى. خەنزۇ ئوقۇغۇچىلار بولسا، «ئوقۇش باشلايلى، ۋاقتىمىزغا خىيانەت قىلماڭلار، مىللەتچىلەرگە قارشى تۇرايلى» دېگەن ئاساستا چوڭ خەتلىك گېزىتلەرنى يېزىپ، تاملارغا چاپلاپ تولدۇرۇۋەتتى. باشقا قارارنىڭ ئوقۇغۇچىلىرى ئوقۇشنى داۋاملاشتۇرۇۋاتاتتى. پەقەت بىزنىڭ يىللىقتىلا ئوقۇش توختىدى. چۈنكى بىزنىڭ قاراردىلا خەنزۇ ئوقۇغۇچىلار بىلەن قوشۇلۇپ ئوقۇيتتى. بىزنىڭ بۇرۇنقى قارارلاردا بۇ ھەرىكەت يۈرگۈزۈلمەي، بىزنىڭ قاراردىن باشلاپ داۋاملاشتۇرماقچى بولغان يېڭى ئۇسۇل ئىدى. قارشى تەرەپنىڭ ھۇجۇم پىكرى قانداق بولسا، ئۇنىڭغا قارشى مۇداپىئە چارىسىنى كۆرۈش ئۈچۈن ئۆزئارا قەغەزلەر ئەۋەتىشىپ، پىكىرلىشىپ، سۆزنى بىرلەشتۈردۇق. ھەر كۈنى كېچىلىرى يوشۇرۇن ھالدا يىغىن ئېچىپ، ئەتىسى بولىدىغان مۇنازىرە ئۈچۈن مۇزاكىرىلىشىپ، تېزىس تۈزۈپ ئالاتتۇق. بىر كۈنى كەچتە ئوقۇغۇچىلار ئۈچ گۇرۇپپىغا بۆلۈندى. بىر قىسمى بىئولوگىيە كۇرسىغا كىرىپ، مۇزاكىرە قىلىمىز دەپ خەنزۇ ئوقۇتقۇچىنى چاقىرىپ كىرىپ، ئوقۇتقۇچى بىر ئاز چۈشەندۈرگەندىن كېيىن، بىز ئۆزىمىز دەرس مۇزاكىرە قىلىمىز دەپ، سۆز ئارىسىغا خەنزۇ تىلىدا دەرس تىزىملىرىنى قوشۇپ سۆزلەپ يىغىن ئۆتكۈزدى. بىر گۇرۇپپا ئاناتومىيە كۇرسىدا تۆت قىزنى پوستقا قويۇپ، يىغىن ئاچتۇق. سائادەت تاشقىرىقى ئىشىكتە، ھۆرنىسە بىرىنچى قەۋەت پەلەمپەي يېنىدا، ئۇلخىپە پەلەمپەيدىن چىقىش ئورنىدا، شەمشىجامال سىنىپ ئىشىك ئالدىدا پوست تۇردى. بىز سىنىپتا يىغىن ئاچتۇق. يىغىندا مۇنازىرە داۋامىدا قانداق پىكىر بېرىش، سۆز مەزمۇنىنى نېمىگە مەركەزلەشتۈرۈش دېگەن مەسىلە ئۈستىدە ھەمدە قورقۇپ بوشىشىپ كەتمەستىن، قىزغىنلىقنى داۋاملىق ئاشۇرۇش ئۈستىدە سۆزلەشتۇق. بىز دەل يىغىن ئېچىۋاتقاندا، كەرىمە جەلدىباي دېگەن قازاق قىز بىلەن نۇرنىسا يۈسۈپ دېگەن چۆچەكلىك ئۇيغۇر قىزى كېلىۋاتقانلىقىدىن خەۋەر كەلدى. بىز دەرھال كىتابلىرىمىزنى ئېچىپ، ئوقۇۋاتقان قىياپەتكە كىرىۋېلىپ ئولتۇرۇۋالدۇق. ئۇزۇن ئۆتمەستىن پوستتا تۇرغان قىزلاردىن، «ئۇلار مۇدىرىيەت ئىشخانىسى تەرەپكە قاراپ يۈگۈرۈشۈپ كەتتى، تېز بولۇڭلار!» دېگەن خەۋەر كەلدى. بىز يىغىننى ئالدىراپلا ئاياغلاشتۇرۇشقا مەجبۇر بولدۇق. مەن، مەلىكە، ئەخمەت توختى، خەلىمىلەر يىغىن مەيدانىدىن چىقىپ، ئىچكى كېسەللىكلەر بۆلۈمىنىڭ زالىدىن ئارىلاپ ئۆتۈپ، دوختۇرخانىنىڭ كىچىك ئاشخانىسىدا پاراڭلىشايلى دەپ ماڭغاندا، زالنىڭ دېرىزىسىدىن تالادىن يۈگۈرۈشۈپ كىرىپ كېلىۋاتقان بىر قانچە كىشىلەرگە كۆزىمىز چۈشتى. ئۇلار پەلتو، پەشلىرىنى پۇلاڭلىتىپ كېلىۋاتقان ئەنۋەر جاكۇنىن، ئەنۋەر خانبابا بىلەن ئاپتونوم رايونلۇق پارتكومدىن كەلگەن ھېلىقى كىشى غوپۇر رېھىم، دىڭ شۇجى، تاڭ يۈەنجاڭ، نۇسرەت ۋە ھېلىقى ئىككى قىز ئىدى. ئۇلار شۇنداق ئالدىراش، بىرىنىڭ كەينىدىن بىرى خۇددى بىر يەرگە كەچ قالغاندەك يۈگۈرۈشۈپ كېلىۋاتاتتى. بىز ئۇلارنىڭ ھالىغا قاراپ كۈلۈشۈپ، «بىز چاققان چىقىپ كەتتۇق، ئەگەر ئۈستىمىزگە كىرىپ قالسا يامان بولاتتى» دەپ، ئۆز ئىشىمىزدىن رازى بولۇپ كېتىپ قالدۇق. كېيىن ئاڭلىساق، ئۇلار ئالدىراپ سىنىپقا كىرسە، يەتتە-سەككىز ئوقۇغۇچىنىڭ كىتاب كۆرۈپ ئولتۇرغانلىقىنى كۆرۈپ، ھودۇقۇپ، «يىغىن ئېچىپ ئولتۇرغان باشقىلار قېنى؟» دەپ ۋارقىرىغان ئىكەن، ئوقۇغۇچىلار خاتىرجەم ھالدا، «بىز باياتىن بېرى كىتاب ئوقۇپ ئولتۇردۇق. نەدىكى يىغىننى سوراۋاتىسىز؟ بۇ يەرگە ھېچكىمنىڭ كىرىپ چىققىنىنى كۆرمىدۇق» دەپ جاۋاب بېرىپتۇ. ئۇلار ھېلىقى ئىككى قىزغا قاراپ قويۇپ، يەنە ئوقۇغۇچىلارغا، «مەخپىي يىغىن ئېچىشىڭلارغا قەتئىي بولمايدۇ» دەپ قاتتىق جېكىلەپ قويۇپ چىقىپ كېتىپتۇ. ئۇلار بىزنىڭ ئوقۇش تاشلاش ھەرىكىتىمىزنىڭ باشلامچىسى بىرەر تەشكىلاتنىڭ ئەزاسى ياكى بىرەر تەشكىلاتنىڭ تەسىرىدىن بولۇشى مۇمكىن دەپ گۇمانلىنىپ، قانچە تەكشۈرۈپ، ئوقۇغۇچىلارنى پاش قىلىشقا قىستىسىمۇ، ئوقۇغۇچىلار ئۆز پىكرىنىڭ ئورۇنلۇق ئىكەنلىكىنى ۋە بۇ ھېچقانداق ئەكسىلئىنقىلابىي ھەرىكەت ئەمەسلىكىنى ئېيتىپ، ئۆز سۆزلىرىدە چىڭ تۇرۇۋالغانلىقتىن، ھېچ نەرسە تاپالمىدى. ئوقۇغۇچىلار بولسا مۇنازىرىنى توختاتمىدى. بۇ دولقۇننى باستۇرۇش ئۈچۈن مەكتەپ قىشلىق كانىكۇلنى يىللاردىكىدىن بالدۇر باشلىدى. بۇ مۇناسىۋەت بىلەن مەنمۇ ئۆيگە قايتتىم. ئۆيگە قايتىپ، ئۆيدە بولغان كۆپ ئۆزگىرىشلەرنى كۆردۈم. كوممۇناللىشىش باشلىنىپ، پۈتۈن خەلق مەجبۇرىي كوممۇناغا كىرىپ، چوڭ قازانغا قاراپ قالغان ئىكەن. كوممۇنادا شەخسىي مۈلۈك بولماسلىقى كېرەك دەپ، خەلق قولىدىكى ئات، كالا، قوي، ئۆچكە، توخۇ، ئۆردەك، غازلارغا ئوخشاش تىرىك ماللارنى كوممۇناغا قوشىسەن دەپ ئېلىپ كېتىپ، خەلق قولىدا ھېچ نەرسە قالماپتۇ. ھەممە ئادەم چوڭ قازاندىن تاماق يەيدۇ دەپ، كىشىلەر ئىشلىتىۋاتقان پۈتۈن قازان-قومۇچ، قاچا-قۇچىلارنى ئېلىپ چىقىپ كېتىپ، ئادەملەرگە تاماق يېيىش ئۈچۈن كىشى بېشىغا بىردىن چىنە، تەخسە، قوشۇقتىن باشقا ھېچ نەرسە قالدۇرماپتۇ. يەسلى قۇرۇپ، ھەر ئۆيدىكى كىچىك بالىلارنى يەسلىگە مەجبۇرىي يىغىۋېلىپ، يەسلى ئۈچۈن كىشىلەرنىڭ قولىدىكى بالىلار كارىۋىتىنى، يوتقان، كۆرپە، ياستۇق ۋە ئۆيدىكى يېڭى گىلەملەرنى ئېلىپ كېتىپتۇ. سۈت پاراشوكى زاۋۇتى قۇرىمىز دەپ، بىزدە سۈت تارتىدىغان، يەنى قايماق ئاجرىتىدىغان ماشىنىنى، چېلەك ۋە داسلارنى، شۇنىڭدەك ئىشخانا ئۈچۈن لازىم دەپ ئاپام قوللىنىدىغان كىيىم تىكىش ماشىنىسىنى ۋە ئۈستەلنى ئېلىپ چىقىپ كېتىپ، مەن بارسام، ئۆيىمىز قۇپقۇرۇق بىر ياتاققا ئوخشاپ قاپتۇ. ئەتىگەن خىتايلارنىڭ ھوردا پىشۇرغان ھور نېنىنى، كەچتە سۇيۇق ئۇماچنى نورمىلىق ئۆلچەم بىلەن بېرەتتى. ھېچكىم بۇ تاماققا تويمايتتى. ئۈستەل ئۈستىدە ئاپام بىلەن دادامنىڭ بالىلارغا قاراپ، ئۇلار تويماي قالدى دەپ، ئۆزلىرى يېمەي، بالىلارغا بۆلۈپ بېرىدىغان ۋاقىتلىرى كۆپ ئىدى. مەن دادامدىن، «نېمە ئۈچۈن خەلق تۇرمۇشى بۇنداق ناچارلىشىپ كەتتى؟» دەپ سورىدىم. دادام مۇشۇ گۇڭشېنىڭ بوغالتىرلىق ئىشىنى ئىشلەيتتى. پۈتۈن گۇڭشېنىڭ ھېساباتى دادامنىڭ قولىدىن ئۆتەتتى. دادام كۈلۈپ تۇرۇپ، «سۇ باشتىن لاي، كۆرۈپ تۇرۇپسەن. پۈتۈن يەردە مۇشۇ ئەھۋال. دۆلەتكە ئاشلىق تاپشۇرۇش پىلانىنى ئورۇندىيالماي، ساڭدىكى زاپاس ئاشلىق ۋە خەلقنى تەمىنلەش ئۈچۈن ئېلىپ قالغان ئاشلىقلارغىچە ئۆتكۈزدۇق. ئۇنىڭدىن سىرت، بىز چارۋا رايونى بولغاچ، نۇرغۇن ئات، كالا، قوي، ئۆچكىگە ئوخشاش ماللارنىمۇ ئۆتكۈزدۇق. شۇنىڭ بىلەن خەلق قولىدىكى چارۋا ماللارمۇ قالمىدى. زاپاس ئاشلىقمۇ يوق. بۇ يىل خەلق ئۈچۈن ئاز ئاشلىق ئېلىپ قېلىنغانلىقتىن، خەلقنى تەمىنلەشتە قىيىنچىلىق بولدى. ئەتىيازدا قانداق قىلارمىزكىن؟ خەلق ئىچىدە ئاشلىقتىن ئۆلۈش ئىشلىرى بولمىسا بولاتتى. ھازىر يەسلىدىكى بالىلار ئۈچۈن سۈت، ئۇنلارنى يەتكۈزەلمەي، بالىلاردا قىيىنچىلىق بولۇۋاتىدۇ. ھەر ئىش قىيىنغا كېتىپ بارىدۇ. ئاللا ئۆزى ياردەم قىلسۇن، دەپ ئېھتىيات بىلەن ئەتراپقا قاراپ قويۇپ، يەنە سۆزىنى داۋاملاشتۇردى. كوممۇنا دېگىنىمۇ خەلقنىڭ قېنىنى شورايدىغان بىر نېمە بولۇپ چىقتى. بىلەمسەن، خىتاي ھۆكۈمىتى بەك ئۇششۇقلۇق بىلەن خەلق ئاغزىدىكى ئاشلىقنى خىتاي ئۆلكىلىرىگە توشۇپ كەتتى. جاپا تارتىپ ئاشلىق ئۆستۈرگەنلەر ئاچلىقتىن ئۆلۈۋاتىدۇ. ئادەمنىڭ ئىچى قاينايدۇ. دادام ئىچىگە پاتمىغان دەردىنى ماڭا سۆزلىدى. ئادەتتە دادام كەمسۆز، ئېغىر بېسىق، كىشىنىڭ كۆڭلىنى ئايايدىغان زېرەك، بىلىملىك كىشى ئىدى. دادام رۇس ئوتتۇرا مەكتىۋىنى پۈتتۈرگەن بولۇپ، ئەرەبچە ئوقۇغان بولغاچ، ئەرەبچىنى تولۇق بىلەتتى. خەنزۇ تىلىغا تېخىمۇ ئۇستا ئىدى. بوغالتىرلىق ئوقۇغان بىلىملىك، قابىلىيەتلىك ئادەم ئىدى. ئۇ شەرقىي تۈركىستاندىكى داڭلىق بوغالتىرلارنى يېتىشتۈرۈپ، تەربىيەلەپ چىققان ئۇستاز ئىدى. مەن نۇرغۇن نەرسىلەرنى ئۇنىڭدىن ئۆگەنگەن ئىدىم. دادام ئىككىمىز قىزغىن پاراڭلىشىپ ئولتۇردۇق. ئاپام بالىلارنى ئۇخلىتىپ قويۇپ، ئىشىكنى يېپىپ، ئاستا مېڭىپ بىزنىڭ يېنىمىزغا كەلدى. «ئىككىڭلار نېمە پاراڭغا چۈشۈپ كەتتىڭلار؟» دەپ سورىدى ئۇ. «كوممۇنانى ماختاۋاتىمىز»، دېدىم مەن كۈلۈپ تۇرۇپ. «نېمە؟ ئۇنىڭمۇ ماختىغۇدەك يېرى بارمىكەن؟ قۇرۇپ كەتسۇن ئۇ كوممۇنا. ھەممە نەرسىمىزنى ئېلىپ چىقىپ، يالىڭاچ گاداي قىلىپ قويدى. سوتسىيالىستىك ئۆزگەرتىش دەپ، قورۇ جايلىرىمىزدىن ئايرىلدۇق. ئۇنى دەپ، بۇنى دەپ، بۇ خىتايلارنىڭ بۇ ھۈنىرى بۇلاڭچىلىقتىن باشقا نەرسە بولمىدى»، دېدى. دادام ئاپامنى بەزلەپ، «قانداق قىلىمىز؟ بۇ يالغۇز سەن بىلەن بىزنىڭ بېشىمىزدىكى ئىش ئەمەس. ئەل بېشىدىكى ئىش. ئەل بىلەن كۆرگەن ئۇلۇغ توي دېگەندەك، نېمە قىيىنچىلىق بولسا ئەل بىلەن بىللە يېڭىمىز. قايغۇرما، سەۋر قىلىشىمىز كېرەك»، دېدى. ئاپام دادامنىڭ سۆزىگە قايىل بولغاندەك، «راست دەيسەن، ئاللا ئەلگە ئامانلىق، جانغا ئامانلىق بەرسۇن. قالغان نەرسە يەنە تېپىلا، دېدى. ئاپام دۇنيادىكى باشقا ھەر قانداق ئانىلارغا ئوخشاش مېھرىبان، خۇشخۇي، ئوچۇق كۆڭۈل، ئىشچان، غەيرەتلىك، قىزىقچى ئانا ئىدى. ئاپام شۇنچە بالىلارنى شۇ قىيىنچىلىقتا تەربىيەلەپ ئۆستۈرۈپ، يەنە كوممۇنادا ئىش تىكىپ، دادامغا ياردەملىشىپ، ئائىلە ئېغىرلىقىنى تەڭ كۆتۈرەتتى. شۇ يىلى ئەتىيازغا كەلگەندە خەلق تۇرمۇشى قاتتىق ئېغىرلىشىپ، چاققاق ئوتلارنى يەپ، نۇرغۇن ئادەملەر ئاشقازان ئاغرىقى بىلەن ئاغرىپ، ئاچلىقتىن ئۆلگەنلەرمۇ بولدى. ھېلىقى يەسلى قىلىپ، خەلقنىڭ كىچىك بالىلىرىنى يىغىپ، مەجبۇرىي ئاچقان يەسلىدىكى كىچىك بالىلارنىڭ ھەممىسى ئۆلۈپ، پەقەت يەسلىدە بالا باققان موغۇت ئۇستىنىڭ ئايالى بىلەن مەكتەپ مۇدىرىنىڭ ئايالى زاغتاينىڭ ئىككى بالىسى ساق قالدى. بۇ بالىلار ئىچىدە مېنىڭ سىڭلىممۇ ئۆلۈپ كەتتى. بۇ بىزگە بەك ئېغىر كەلدى. لېكىن شۇ ساق قالغان ئىككى بالىمۇ بىرەر يىلدىن كېيىن خەلق ئىچىدە تارقالغان كۆك يۆتەل كېسىلى بىلەن ئاغرىپ، پالەچ بولۇپ قالدى. ئاخىرى شۇ ئازابنى تارتىپ، ئۇلارمۇ ئۆلۈپ كەتتى. بۇ ئاتالمىش ئازادلىق يىللار كىشىلەرنىڭ كۆڭلىدە مەڭگۈ ئۇنتۇلماس يىللار بولۇپ قالدى. قىممەتلىك رادىيو ئاڭلىغۇچى دوستلار، بۇ تارىخىي ئەسلىمىنىڭ داۋامىنى كېيىنكى قېتىملىق رومان ئاڭلىتىش سەھىپىمىزدە ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. دىققەتتە بولغىنىڭلارغا كۆپ رەھمەت. خەير خوش.